بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکی رہے اپنا یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور خوش باش ہوسو۔ اج تساں میں دسنا کہ اساں موجود ہاں اس وقت دودا کہانی نے گاؤں وچ۔ تے اساں اتھے آئے ہاں، اساں نال تساں کی وی اتھے نا وزٹ کرائی ہونے ہاں۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت جگہ ہے۔ اساں اتھے ایک دربار وی ہے دودا کہانی۔ اساں نا سفر اگے نا آ، اساں اگے ایک جگہ پر جانا آ، ماشاءاللہ او وی اتنی خوبصورت جگہ ہی ہے۔ او جیڑی ویڈیو ہوسی، جتھے اساں نیکسٹ ساڑا ٹور ہے، اساں اج ہی جانا آ اس جگہ پر وی۔ پر او تساں ویڈیو، اگلی ویڈیو وچ تساں او جگہ تساں دساں۔ اے ویڈیو ماشاءاللہ بہت ہی خوبصورت بنی رہی ہے، بہت اچھا پچھے ویو نظر آئی رہیا تساں کی۔ ہاں جی ویور، اساں سفر اساں نا نال نال جاری ہے۔ اساں نا وی اس روڈ پر پہلی دفعہ آئے ہاں۔ روڈ کیا، اساں گرائیں وچ ہی پہلی دفعہ آئے ہاں۔ پہلے اساں ادھر کدے ہی نہیں سے آئے۔ اساں آیا چلو تساں وی دسنے آں، ایک ایسا علاقہ آ۔ ماشاءاللہ اساں تے اس کی بہت پسند کیتا آ، تساں وی یقیناً اس کی پسند کرسو۔ اے تکی سکنے ہو، اے پچھے دربار ہے دودا کہانی دربار۔ تے نال نال اساں چلنے پے آں۔ فیضان جی، نہیں تو ہوئی نا جلاں دربار پروں۔ نہ، نہ، منیا ہوتا۔ منیا اتنا ٹائم ہی نہیں ہونا ہے۔ اس نا منیا ٹائم ہے، اس لیے وہ ساوا دوائی نہ ہو جانا، فائدہ تے نہیں۔ اساں نال بھائی فیضان ہوری موجود ہے، اساں جائی رہے ہاں اگے۔ فیضان کی دتا سا، میں سا تساں چلاؤ تے میں پچھے ویڈیو بناساں۔ تے اے زیادہ تر موٹر سائیکل 70 استعمال کرنے۔ اے نا تھوڑا جہا چلیا تاں آخنے نہیں، راہ وی تھوڑا جہا ماڑا جہا، تے مڑی موٹر سائیکل میں چائی گھندا۔ تے ہن مڑی اساں ویڈیو وی میں نال نال بنانے جاساں۔ رستہ اصل ہی بہت خراب ہے، بارش ہوئی ہے نا راتیں، تے اس نی وجہ سی بہت زیادہ اتھے پانی، تے ایک تے روڈ اتنی ماڑی ہے، تے پانی ہے پانی آ۔ میں آ چلو میں آپو چلائی گھننا تے ہن نال نال اساں چلنے پے آں۔ تے بھائی فیضان جی، ہن تساں وی کوئی گپ شپ لاؤ نا۔ جناب، تساں گپاں شپاں سنانے آں تے اس گل ہی میں دسنا پہلے چلاں، 70 موٹر سائیکل میں زیادہ او ہولا ہونا۔ ہاں۔ اے ہونڈا موٹر سائیکل آ، 125 آ تے اے ذرا بھارا آ۔ تے نال اصل ہی پتہ نہیں اپنا اپنا ہتھ بندے نا ہونا بیٹھا ہوا موٹر سائیکل پر۔ تے پھر نال ہونا بندہ، جلے ہر بندے نا کم ہونا، روزانہ اگے پچھے چلنا پھرنا موٹر سائیکل، اس نا کچھ ہور حساب ہونا۔ جیڑا بندہ تساں نا تے سسٹم ہے، دیہاڑی دکاناں نا، گھروں دکاناں پر اچھو، بس اس طریقے نا نظام ہے۔ تے پھر او بندے نا ایاں ہتھ ہی نہیں بیٹھا ہونا۔ اے تکی سکنے ہو تساں کیا حالات ہے پانیاں نے، اتھے تے بڈے بڈے سمندر کھلتے ہوئے۔ سمندر کھلتے ہوئے روڈا پر۔ ویسے پچھا کتنا پیارا ویو اچھنا جی۔ ویسے اتھا یقین کرسو کہ خوبصورتی بڑی زبردست ہے۔ اے جلے اگے موسم اچھنا پیا نا جڑا، جس نے وچ ساریاں درختاں دے پتے نکلی اسن، تاں یقین کرسو کہ بہت ہی خوبصورت اے نظارہ بنی جاسی۔ تے لہذا تساں وی تکی سکنے ہو، ویسے وی اس لے ویسے وی خوبصورتی ماشاءاللہ بڑی زبردست ہے۔ اصل وچ اساں اس پاسے آئے آں نا، کیمرہ اساں آن کیتا ہوا، جیڑا بندہ تکنا نا اساں کی، تے او کھلی تے تکنا ہی رہنا، پتہ نہیں کیا سوچو لئی پینا، پتہ نہیں کیا کری رہے جانے۔ انہاں ہی کیا پتہ کہ اساں ویڈیو شیڈیو بنائی رہے ہاں۔ اصل گل اے، ساڑے پاکستان وچ یوٹیوب ہے چلانے کچھ لوگ۔ اساں نے کشمیر وچ بالخصوص ساڑے جیڑے دیسی ادھر ماحول ہے، اصل ساڑیاں بندیاں کی اتنی سمجھ بودھ کوئی نہیں اس چیز نی۔ تے او اے چیز کوئی ویڈیو بنائی لانے آ نا، تے او سوچنے پتہ نہیں اے کوئی جیڑا نا، کیا فوڈ کرنے؟ کیا نہیں، او اے سوچنے پتہ نہیں اساں نی ویڈیو کسے تکی ہوڑی تے پتہ نہیں کیا ہوئی جاسی۔ اللہ لیو، کیا ہونا ہے اس طرح ویڈیو لانے نال؟ چلو، کہیں ساڑے سنگی دوست، بھیناں، بھرا باہرے ملکاں چ، او اساں نیاں ویڈیو تکسن، اساں اگے پچھے جانے آں، وزٹ کرنے آں۔ تے ماشاءاللہ او تکنے اساں کی، تے انہاں نا وی دل خوش ہوئی جانا جی۔ ظاہری گل ہے، بندہ اگے پچھے وے نا باہر، تے اس کی بڑی اپنے دیش نی یاد اچھنی رہنی ہے۔ اساں اسے مارے آں، ساڑا مقصد یہی ہے کہ جتنے سنگی دوست باہر ہے یا جڑے نہیں باہر جائی سکنے، کیونکہ تساں پتہ اس لے ہر بندہ اپنے کماں ہی مصروف آ۔ ظاہری گل ہے جی، جڑا بندہ نوکری کرنا، صبح سی کنی شامی نیاں اپنے کم کرسی، کم سے بعد گھر رہسی، پھر گھر رہنی تے گھراں نے کم نہیں مکنے، تے بندہ پھر اگے پچھے نا وی وزٹ نہیں کری سکنا۔ تے اے انہاں نی سہولت ہے، اساں ویڈیو جیڑی لانے آں، او گھر بیٹھے آں تکی کنے، چلو اگے پچھے نا نظارہ ہوئی جانا آ۔ ہور تاں بندہ تکنا رہنا، اگے پچھے نے ہور کتنے چینل ہے جیڑے پاکستان نے ویڈیو لانے۔ اے ساڑے اس ایریے نیاں اتنیاں ویڈیو کونی۔ اساں آیا، چلو اساں چینل بنانے آں تے اساں اپنا اتھے اے دیسی کلچر جیڑا آ، اے دسنے آں بندیاں دوستاں، انہاں نہ لاؤ جی۔ اے تھوڑی جی سٹک لمی کرساں۔ سرکار نا ویڈیو لاؤ نا، ویڈیو ساں ایک جا رہن دیو۔ اساں نا ایہہ مقصد ہے کہ اگے پچھے جاں تساں کی وی دساں تے اے سرکار تساں سیلفی بہوں اگے کرنے، تساں تھلے کرو ہلا کیمرے ہی۔ خالی منہ کیاں اچھنے؟ اتھا رکھو نا جی، ماں او اوپر کیتا انہیں نا۔ اتھا رکھو نا، اتھا ریکارڈ ہے، اتھا ہونی چاہیے سی۔ چلو خیر ہے، ہن گپاں سنانے جاؤ۔ اساں اس روڈ اپر جائی رہے ہاں، اساں گوگل میپ اپر، گوگل میپ نے تے اساں بڑے فائدے، جس جگہ اپر جانا ہووے اتھے اساں سرچ کری کنے آں تے اس نے اپر چلی پینے آں۔ اساں اس روڈ اپر کدے نہیں سی آئے، نہ اساں کی ادھر نی جان پہچان سی، نہ اساں ادھر کسے نال واقفی ہے۔ تے بس اساں ایک ذہن بنایا سا کہ اتھا جلنا آ اگے، بنالا ایک جگہ نا ناں آ، اتھا جانا آ۔ اتھوں ابو بڑی پہاڑی ہے جیڑی اساں نے تقریباً اس ساڑے گھراں تو اتنی بڑی پہاڑی نظر اچھنی ہے نا۔ اتھا تقریباً میں خود بذات خود تقریباً 3 سال ہوئی گئے پہلے پلان بنانا سا کہ جاساں، جاساں، اس جگہ پر جانا آ، پر نہیں کوئی مصروفیات نی وجہ سی نہ جائی سکے۔ تے اج وی اساں راتی بہوں بارش رہی ہے۔ تے پہلے اینڈ ٹائم پر ساڑا پروگرام بنتا، ہور وی سنگی مڑے ہے سے جیڑے کچھ اچھنے پے پچھے، تے کچھ جیڑا نا کینسل کری اوڑیا نے، آخنے نہ جلی سکنے۔ تے ہن چلو اساں ملے ملے چلنے پے آں نال نال۔ تساں وی تکو اگے پچھے نی خوبصورتی۔ موسم میں بہار آئی گیا تے یقین کرسو کہ بہت ہی خوبصورت ویو ہے۔ تے اچھا، اے وی تساں کی دسنے چلنے آں، اگے جتھا دربار ہی اس نے نزدیک اے دسنے آنے جے او روڈ کچی ہے، تاں بارش ہوئی جائے تاں گڈیاں تے موٹر سائیکل جانے چانس اوکھے۔ تاں دعا کرنے آں جے کوئی مطلب روڈ شوڈ بہتر کیتی ہوئے نے۔ جیڑے نا بندیاں دسیا جے اساں پچھلے سال گئے آں تے روڈ بڑی خراب سی۔ تے ہن لہذا اساں جانے آں، تکنے آں روڈ کوئی پکی شکی کیتی نے یا اسی طرح ہی ہے۔ روڈ تھوڑی نارمل ہے ادھر نی، ظاہری گل ہے، پھر کوئی روڈا نا نہ دیکھ بھال ہوئے تے پھر اس نا کم نہ کرو تے او پھر کچی ہی ہونی ہے۔ تے روڈ بہت ماڑی ہے اتھے۔ تے ویسے ادروائز ایریا بڑا خوبصورت ہے۔ تے اساں جلے ریکارڈ کرنے سی ویڈیو، اساں پہلے میپ اپر تکیا سی، 11 کلومیٹر سفر ساڑا رہنا سا۔ تے ہن اساں نال ویڈیو بنانے پے آں۔ تے تکنے آں تھوڑا جا سفر اتنا تاں نہیں کیتا، جلے تھوڑا ہور کری کنے آں، پھر تکساں کہ کتنا سفر رہی گیا۔ اساں اگے پہاڑیاں تے نظر اچھنیاں، یقیناً او پہاڑیاں اوہی ہی ہوسن، کافی اجے دور ہیاں۔ بہرحال اساں بلے بلے اساں جاری شروع کیتا ہوا سفر۔ اے گوگل میپس آلے بارڈر نہ کراس اساں کرائی چھوڑنے۔ سر، ادھر بارڈر ہے ہی کوئی نہ، اے پاکستان تے کشمیر نا بارڈر آ، انڈیا نا بارڈر ساڑے پاسے ادھر اگے کوٹلی تے اس تو اگے جانا پینا باغلی سائیڈ، راولا کوٹ، ادھر بارڈر۔ اچھا، وہ بڑی پیاری جگہ جی۔ ظاہری گل ہے جناب، اساں گوگل میپ اپر چیک کیتا ہے، ٹھیک جانے پے آں۔ تے اساں بھائی فیضان نے اچھنے آں، اصل چھینٹے پے تے کپڑے خراب ہوئی گئے، ہن تکنے پے آں کہ کسے جگہ ہے بن ایک نیچے، یقیناً کوئی چشمہ ہونا چاہیے نا۔ چشمہ کہ اے تاں بن مسجد وی ہے ہی ہے، کس وی آیا، اساں چلو نہ ہویا، کسے ہی جلی تے پانی آیا، اتھے کپڑے صاف کری کنساں۔ اصل وچ بہت زیادہ ہے نا، پانی نا اتھے اتنی ڈاوی کھلتیاں، او نیچے بالکل ہے پانی نا جگہ بے شمار۔ بڑا بہترین آ۔ ہاں، تے او اس نی وجہ سے پانی موٹر سائیکل نے پچھلے ٹائر پر انہاں نے پینچیاں پر پینا رہیا تے بہت خراب ہوئی گئے نے۔ میں اگے موٹر سائیکل چلانا رہیا، میں تاں بچی ہی گیا تقریباً۔ اگے وی بھائی ہور جڑے نا، او وی کپڑے او وی یقیناً اگے وی بھائی ہور ہے جڑے، پیر شیر تے سارا کوئی دھونے پے۔ اساں چلو، اے وی اللہ کرم کیتا ہے، اج پانی لبھی گیا۔ پانی لبھی گیا۔ نہیں تاں اگے جتھا جائی رہے سے، اتھا اساں کی پانی لبھی گیا۔ اچھا، ہن تساں پھڑو۔ سٹک میں نہیں دینا۔ تساں جناب دھوو نا فیر۔ پانی وی تھیا ہے، کوئی بارش نی وجہ سی تھوڑا جیہڑا نا خراب جیا ہویا وا۔ اصلی میں مائک لایا سا مونڈے پر تاکہ پچھلے بندے نی ایویں گلاں ریکارڈ ہوئی جان۔ تو ایہہ کنو جناب، انہاں نے اصل اے جیہڑے کھڈے نا، انہاں نی وجہ سی پانی پیا۔ میں آخیا چلو صاف کری کنو۔ ویسے زبردست نظارہ جی، قسمیں یقین کرسو کہ اساں وی پہلے اتنے نہیں سے اگے پچھے نکلنے ہونے، گھر ہی رہی نہ سا یا کوئی کم ہوئے تے فیر اساں اگے پچھے جانے سیاں، تے ہن یقین کرسو اگے پچھے نے ٹور کرنے آں تے مزہ آئی جانا۔ ظاہری گل ہے یاداں ہی آں، کیا پتہ کل کون ہوسی نہ ہوسی، اے ویڈیو یوٹیوب اپر ساری زندگی رہسن۔ تساں وی تکسو، ہور اچھنے آلیاں نسلاں وی تکسن۔ زیادہ نہیں نا خراب ہوئی گئے؟ زیادہ نہیں نا خراب ہوئے؟ انہاں پر زیادہ، اس طرح پر۔ 1 منٹ، میں تساں کی بیک کیمرے پر دسنا آں کہ ایتھوں نیچے پلی پر پانی ٹہنا دا بڑا خوبصورت ویو آئی رہیا، تساں کی او دسنے آں جی۔ اے موٹرسائیکل تھوڑا سا نا لاؤ، ٹریکٹر بھی اچھنا دے۔ او بڑا راہ آ جی، نکلی جاسی ٹریکٹر۔ او سڑیاں ہی نا۔ کیڑیاں؟ او نا جی۔ اے تکو نا جناب، کتنا خوبصورت ویو نظر آئی رہیا۔ اے پانی اپروں گرنا ہے، ایہہ تاں خوبصورتی ہے نا جناب کشمیر ساڑے نی۔ آواز بھی بہت خوبصورت آئی رہی ہے۔ اے پہاڑی ایریا سارا اگے۔ بھائی فیضان کپڑے شپڑے سارے چیک کری رہے، جیہڑے جیہڑے خراب ہوئے ہوئے او صاف کری کنی ہے۔ تے اے ٹریکٹر جائی رہیا، گزرسی اتھوں۔ ماشاءاللہ، بڑا خوبصورت نظارہ ہے جی۔ بھائی فیضان کول چلنے آں، پچھنے آں کہ تساں نے کپڑے جیہڑے خراب ہوئے، او صاف ہوئے وی ہے، کونی ہوئے؟ یقین کرسو، بڑا اتھے میں آخنا کہ ویو بڑا خوبصورت آئی رہیا۔ ویڈیو وائز، کوالٹی وائز ویڈیو بڑی خوبصورت بنی رہی ہے۔ کیا وجہ، صاف ہوئے کوئی نہیں؟ لگے ہوئے جناب کوشش وچ۔ کتھا پہنچے ہو؟ ٹھڈا نہیں نا پانی بہت زیادہ ہے؟ پانی ٹھڈا آ۔ پانی ٹھڈا آ؟ پانی ٹھڈا آ، کوئی آنو راڈ جیسی گرم کر۔ راڈ ہن اتھا ڈاویاں لائی جلنے آنا تاں منڈے اچھنے آیا تاں پانی کوسا آیا ہوسی۔ چلو اساں نا اگلا سفر فیر جاری رہسی آہستہ آہستہ۔ اے ویڈیو تساں کی پہلے ملسی، جیہڑی اگلی ویڈیو یا تساں کی انشاءاللہ کل ملسی جتھے اساں جانا آ۔ اے ویڈیو تساں پوری تکسو تاں اس تو بعد اگلی ویڈیو تساں کی جیہڑی دساں نا، جتھے اساں جاساں، او نیکسٹ ویڈیو کل اساں اپلوڈ کرساں۔ تے ماشاءاللہ او جگہ بہت ہی خوبصورت ہے۔ تے اے وی خوبصورت ہے، او جیہڑی ہے نا تساں سرپرائز دیساں اتھا جلی تے، او بہت ہی میں آخنا کہ یقین کرسو بہت خوبصورت ایریا ہے او وی۔ سکاں کس طرح ہے؟ موٹر سائیکل پر بھائی ہور آخنے سکاں کس طرح، میں اج جلو نا موٹر سائیکل پر تکیا ہوا لگنی ہے۔ تے آپوں سکنے رہے سن پچھے۔ تے ہن اساں مڑی تے چلنے آں فیر۔ موٹر سائیکل بھائی فیضان کی فیر آخنے میکی دیو تے میں چلائی کنو۔ تے میں ہن مڑی تے پچھے بہی جانا فیر۔ او کبوتر ڈبے و ڈبے، او دیسی بندے نہیں ملنے، پردیسی وی کدے و کدے، او دیسی بندے نہیں ملنے۔ کوئی او سرغٹ گول ڈبا، کوئی اے میں دعا منگنا، وہ پردیسی آگی موڑ ربا، کوئی اے میں دعا منگنا۔ او کبوتر جا کالے، او یاوا کولوں پچھنی رے، یا وہ پردیسی آندا کی حال اے، او یاوا کولوں پچھنی رے یا۔ او اگ لگی اگ رنڈیاں نوں، او ماڑا اسلام دیا، او پردیسیا، او بندیاں نوں، او ماڑا اسلام دیا اے۔ او اوے تندیاں او کھیچنیاں، او بیلے گھر مڑی اچھو نا تے گلاں دسو پردیس نیاں، او بیلے گھر مڑی اچھو نا۔ کوئی او سگریٹ لا مایا، او ادھی ونڈی دوئے کاساں تے پردیس نہ جا مایا، او ادھی ونڈی دوئے کاساں پردیس نہ جا مایا، او ادھی ونڈی دوئے کاساں۔ کوئی باواں نال چوڑیاں نی، او دے تے وچوں منگی کاساں تے پردیس او بریاں نی، او دے تے وچوں منگی کاساں پردیس او بریاں نی، او دے تے وچوں منگی کاساں۔ کوئی او بکرے نی گل مایا، او ساڑا وے قصور کوئی نی، او روزی پانی نی گل مایا، او ساڑا تے قصور کوئی نی، روزی پانی نی گل مایا، او ساڑا وے قصور کوئی نی۔ کوئی لمبڑا تے گارا کوئی نی، او جے نہ پردیس جایا۔ امید کرساں اج نی جیڑی ویڈیو اے تساں کی ضرور پسند آئی ہوسی، اور جیڑے سنگی دوست اس چینل پر نئے او اس چینل کی سبسکرائب کری گھنو۔ دعا ہے اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھے، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دے۔ انشاءاللہ ملساں اگلی ویڈیو چ، اللہ سوہنے نے حوالے۔